ڈڈیال پلاک پل بڑا مشہور پل ہے، تے نال منگلا ڈیم جائی رہیا۔ لگیاں۔ اے اگر گل کیتی جائے نا، ساڑے علاقے چ پہلے ایہہ جیا پارک کونی سی۔ پینگاں ہی لگیاں نے، اچھا کرو تے پینگاں بلارے کھایا کرو۔ تے مفت کی پینگاں۔ اے سردیاں آلیاں، گرمیاں آلیاں نے؟ سردیاں آلیاں نے، اے ہونی چاہیے کوئی 2500، 3000 تاں ہوسی نا۔ سب تو زیادہ انگلینڈ نے لوگ کے پسند کرنے نے؟ کرتے۔ جی۔ ٹھیک ہے، سب تو زیادہ ایڑ نا کرتے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کرساں سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں منصور جٹ۔ جی ناظرین، بالکل سو موجود ہاں پلاک نے علاقے چ۔ جناب، اج تساں دساں پلاک نا علاقہ، انتہائی بہت خوبصورت علاقہ آ۔ اس نی مطلب تحصیل ڈڈیال چ علاقہ اچھنا آ۔ اساں پلاک پلوں مطلب پار آں، ڈڈیال آلے پاسے آں۔ تے تساں کی اج دسنے آں، اتھے اک پارک بنیا، اج تساں کی پارک کی دساں۔ امید کرنے آں جے ویڈیو لگسی بڑی سوہنی۔ تے اکثر ساڑے بندیاں اس پارک نی ویڈیو نہ تکی ہوسی، اتنی ویڈیو تاں وائرل نہیں ہوئی جاندی ہوئیاں اس پارک نیاں۔ اج اے پارک نا کم تقریباً جاری ہے۔ اے تقریباً اچی جگہ پارک بنی رہیا ہے۔ پہلے پلاک نے اندر، اس چکسواری اندر خاص کوئی پارک آئی کونی سی۔ تے نال جناب فیصل صاحب، اس کو پچھساں کیا کیا صورت حال سی پارکاں نے سارے علاقے چ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور جناب ٹھیک ٹھاک ہو؟ جی ہاں، زبردست، اللہ نا کرم۔ اور پارکاں نے بارے باسو، کوئی تھا سی پہلے پارک؟ بالکل، ساڑے پلاک نے ایریے چ جڑا نا پارک کونی سی ہے، کیونکہ اے ڈڈیال نال اور اے اتھے نال منگلا ڈیم نا جڑا خوبصورت ویو ہے جڑا، او وی اتھوں نظر اچھنا، پلاک وی نال نظر اچھنا ہے۔ اس سائیڈ، اگلی سائیڈ اگر تکے تاں بندہ چکسواری نا علاقہ جڑا، او وی اتھوں کافی خوبصورت ہے جڑا نظر اچھنا ہے بندے کی۔ بالکل۔ اے اک ویو پوائنٹ ہے، مطلب سمجھی گلو تساں کہ ڈڈیال نا پلاک نے لوکاں واسطے۔ بالکل، اک تحفہ دتا گیا مطلب۔ جی ہاں، بالکل، اے تحفہ ہے سمجھی گلو۔ تے ہن تساں کی اساں تھوڑا پارک چیک کرانے آں، تے اس تو بعد اگے جلساں تساں کی ہور وی چیزاں دساں۔ جنہاں بھیناں بھراواں چینل سبسکرائب نہیں کیتا، او چینل ضرور سبسکرائب کری کنے، تے اچھو تساں دسنے آں پارک۔ ناظرین، اے تکی سکنے ہو، اے پلاک آلا پل ہے، ڈڈیال پلاک پل، بڑا مشہور پل ہے، تے نال منگلا ڈیم جائی رہیا۔ مزہ آئی جانا جی اتھے۔ اج موسم انتہائی خوبصورت جا پارک ہے، موسم وی اج بڑا پیارا ہے۔ بالکل، اے تکو جی کتنا زبردست موسم ہے۔ اے سریاں وی بڑی سوہنی ہوئی گئی ہے جی اج کل فیصل صاحب۔ ہاں، بالکل جناب۔ بالکل۔ تے اے پار جڑا اے کالونی ہے مہاجر؟ ہاں، اے مہاجر کالونی ہے، تے اے نکا تھلے بن پرانا پل ہونا سی جڑا، او ہے۔ اچھا، اے پرانے پل نا پایا لگے آ۔ جی ہاں۔ ٹھیک۔ تے اے جڑی اتھاں نی مہاجر کالونی ہے۔ جی ہاں۔ ٹھیک، تے اے پلاک اڈا سارا اپر جانا ہے جڑا سارا۔ پلاک اڈا۔ اے پلاک لگے مڑا گھر ہے جانے۔ جی ہاں۔ تکی سکنے ناظرین، انتہائی بہت خوبصورت۔ اے ناظرین، تساں تکنے سو بالکل اے پل ہے نال اپر پارک ہے، اچی نکی ہے، اتھا پارک ہے۔ اے تکی سکنے بینچ لگے ہوئے اتھے۔ تے اس طرح جڑا احاطہ نا کافی بڑا آ، اے پنجرا لگے آ سائیڈا پر۔ اے تکو جی، اتھے جھولے شولے لگے ہوئے نے۔ تے تقریباً پارکاں نا کم تقریباً مکمل ہونا جانا آ، چیزاں تقریباً ساریاں لگنیاں جیاں بلے بلے اتھے لانے جانے نے، جی ضرورت ہے۔ پار مڑی تساں تکنے سو مکان بنتے ہوئے۔ فیصل، یہ پار مکان بنتے نے، بندے مقامی رہنے آلے؟ جی ہاں جی، بالکل، اے برکوال نا۔ اچھا، گجر۔ پہلے تے اے ظاہر ہے اگے پچھے رہنے سے، لیکن ہن انہاں کی گورنمنٹ اتھا تھوڑیاں تھوڑیاں جگہاں دتیاں نے، ٹھیک ہے، تے اے ہن اتھا مقامی رہنے نے۔ جی ناظرین، تساں تکی سکنے ہو، اے ماشاءاللہ بڑے خوبصورت، اے اک چھتری لگی ہوئی ہے۔ اے چھتری فیصل لوہے نی کیسے نی ہے؟ لوہے نی ہے جی، لوہے نی۔ لوہے نی ہے، میں آکھیا گینڈا آ۔ اے لوہے آ، تے نال تساں تکو اے کرسیاں لگیاں۔ اے مطلب بڑا سوہنا سسٹم ہے۔ اگر گل کیتی جائے نا، ساڑے علاقے چ پہلے ایہہ جیا پارک کونی سی، تے ہن انشاءاللہ اتھے تساں کی مزید پارکاں چ بہتری نظر ایسی۔ تے نال تساں تکنے سو، کم ہی نال بندے بن کری رہے۔ اے چیک کری سکنے ہو، نال بن کنٹین تیار ہوئی رہی ہے۔ جیڑا کم رہنا سی، او بندے لگے کم کری رہے۔ اے فیصل، اے میزائل ہے، کیا چیز ہے؟ میزائل، میزائل ہے۔ میزائل ہے۔ گنے پر بیو، اک جڑ میں بہنا، وزن نہ چیک کریے۔ وزن چیک کیسے کرساں؟ تساں اس سائیڈ بیو تے میں اس سائیڈ بہنا آ۔ جی۔ اے وزن چیک کرنا ہے نا۔ مزہ آئی گیا جی۔ اساں اس نے پر لارے کھائی کندے۔ اے جناب منصور صاحب دا گئے نا پٹنگ۔ اے تکو جی۔ پچھے تساں ٹنگی سکنے ہو۔ ڈڈیال نا، تے اے ادھروں چھوڑا نے۔ نہیں، رو کیا کرنے ہو جی؟ اے لیو جی، لیو۔ ہاں، فیصل صاحب، تساں اسی کیا آخنے ہو؟ پینگ، پینگ جی۔ پینگ؟ جی ہاں، بالکل۔ پینگ ہے۔ اے بچیاں نے بہنے لیا، ہمیشہ یا تساں بیٹھے ہو تے اسیاں سنگلاں بہوں موٹیاں۔ نہ جی، میں وزن میں پچھے بیٹھے ہیں، خود ہی گیا سی۔ ہاں ہاں۔ ایسا تھا، ایسی بہنے۔ اے نہ ڈھئی پیا تے ماڑا متھا لگو۔ میں کو تو پورا کری تے دیساں تساں۔ نہ نہ، اس طرح نہیں، پٹھی کری تے۔ تھوڑا زورا نہیں لارا کھاؤ نا۔ او نہ جی، کچھ نہیں آنا۔ تساں کیا آسن؟ تکو جی ناظرین، اے تقریباً بھائی اتھا بڑیاں پینگاں ہی لگیاں نے، اچھا کرو، اتھا پینگاں بلارے کھایا کرو۔ تے مفت کی پینگاں۔ تے انہاں سنگلاں نہیں کوئی پتہ، سنگلاں کے ترٹی نہ جان۔ تے کم تے خراب بڑا ہوئی جائے۔ او لارے شارے ہوئی گئے۔ تے ہن اگے جی۔ اے تھا جی ٹکٹ کنے دا بیاہ کرسن؟ اس پر؟ بندہ۔ باہر۔ جا۔ باہر صوفی۔ اگے آئے آں ڈڈیال موڑے پر تے اتھے آئے نا، اگے آئے آں تے اتھے چادراں لائیاں نے۔ فیض صاحب چادراں گھنسو کوئی؟ بالکل جی، تکنے کوئی جے پسند آئی کوئی تے گھنساں جی۔ کچھ تے گھنساں ہے۔ گھر تے گھنجے نا، امی تے گھنجے نا۔ چلو تکنے آں، کوئی پسند کرنے آں۔ اللہ انہاں قیمت ویسے کیا آ؟ قیمت بھائی نے پتہ ہوسی نا جی۔ ہاں ہاں۔ اساں کیا پتہ۔ اے سردیاں یا گرمیاں والیاں نے؟ سردیاں والیاں نے، ہونی چاہیے کوئی 2500، 3000 تاں ہوسی نا۔ 2500، 3000 نہیں چنی ہے؟ ہاں، او نہ جی۔ بھائی ہوراں کو پچھساں تاں پتہ لگسی۔ کیسی پھل لگے تو؟ ہاں، پھل نہیں لگے، ویسے ذرا اے کڑھائی ہوئی ہے ہتھاں نی۔ ہاں ہاں۔ بالکل۔ اے تو کیسی ہے؟ اے زبردست ہے۔ رنگ برنگے لگے نے، اے میں نا اے تساں چنگی چنگی جی۔ چلو، اے نہیں؟ آیا اے۔ اے؟ ہاں ہاں۔ ہتھاں نی کڑھائی ہوئی ہے جی، بڑی خوبصورت چادراں نے۔ ہاں ہاں۔ ویسے ریٹ کیا شروع ہونا؟ 1200، 1000 سے لے کے 2500، 3500 تک چادر۔ اوئے ہوئے ہوئے۔ 1200 تو گھنی تے 3500 تک۔ اساں نے دکاناں مہنگیاں ہونیاں، اساں بڑا سستیاں لائیاں اس نے۔ 3500 جو ادھر میں آپ کو بتا رہا ہوں، وہ دکانوں میں گن کر 12، 13 ہزار روپے ریٹ کرتے ہیں، پھر بارگیننگ بھی کوئی نہیں کرتے ان کے ساتھ۔ تساں اتھے کرایہ کون کنا بندہ، کوئی فری ہونا؟ فری۔ تے پھر مہنگیاں لائی نے۔ مہنگی کدھر نے؟ پھر سستی لانا۔ پھر سستی لانا۔ 100، 150، 200 تو ہمارا بھی حق بنتا ہے، کیونکہ ہمارے ساتھ بھی پیڈ لگا ہوا ہے۔ اچھا۔ جی، بالکل۔ اے صرف چادراں لائیاں نے، اتھے کپڑے بیچنے ہو؟ صرف چادراں ہی لائی۔ اچھا، کتھوں نے ہو مال؟ اسی ملتان لاہور تو مال۔ اچھا، وہ اینڈ پر کیا لایا نے؟ کیڑا، وہ والا؟ ہاں ہاں۔ کالا؟ ہاں ہاں۔ کالا 1800 روپے دا نے۔ اچھا۔ جی۔ سب زنانہ یا مردانہ چادر کون لائی وی؟ نہیں، سب زنانہ ہی۔ اچھا۔ جی۔ اے ناظرین، سوچا کر سکنے ہو نال جناب، اے پلاک ڈیم نا ویو، منگلا ڈیم۔ اے جناب منگلا ڈیم نا ویو چیک کرو، کتنا خوبصورت ہے۔ کنکاں لوکاں نی چیک کر سکنے ہو۔ تاں پانی پھر تقریباً بلے بلے منا جانا آ۔ اے ناظرین ڈڈیال پجے آں تے اے تساں تکی سکنے ہو نیلے پٹھے، اے مشیناں ٹو کرنے لگے وے۔ نیلے پٹھے تکو، اے تکی سکنے ہو جناب، ویلچیاں نے پرے سٹی رہے۔ اے تے بیچنے فیصل صاحب؟ جی ہاں جی، بالکل بیچنے ہیں جی۔ اچھا، تو کیا سوہنا سسٹم ہے؟ زبردست ہے کہ اے جنہاں نے کوئی پٹھے جیہڑے ہونے، او نیلے پٹھے کھڑنے نہیں، پھر گھر مالاں کی بن، گھر مالاں کی کھڑی تے بنے جی۔ اے تکو جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، الحمدللہ جی۔ اللہ، نیلے پٹھے کتھوں نے آ؟ پنجاب وچوں منگوائے سر جی، پنجاب وچوں۔ اچھا، مطلب اے سب بیچنے ہو؟ ہاں جی، اے تے اسی سیل کرنے ہیں جی۔ کتنے سیل کرنے ہو؟ سیل کرنے کا سسٹم ہے کوئی؟ اے سر جی 400 روپے من دینے ہیں جی۔ 400 روپے من؟ ہاں جی۔ اے لے، نیلا۔ کوئی ثابت لوے یا کترو اے لوے تے 400 روپے من ہی دئی دا جی۔ اچھا۔ ہاں جی۔ اے لوک مدد کری جانے نا؟ کتھوں کتھوں لوک اچھنے کھڑنے تے؟ بہت دوروں دوروں، ادھروں رٹے چوں، بہت اگے ڈڈیال بازار چوں، بہت دوروں اچھنے۔ اس کی تے کنکے کیا فرق ہونا یا؟ کنکے چ کوئی فرق نہیں ہے جی، سیم ٹو سیم ہے جی۔ ہاں، اس طرح خالی سٹا نہیں ہونا۔ نہیں ہے۔ یہ نال کے ہے، کنک نہیں نال؟ ہاں جی، یہ ہے کنک ہے جی، یہ مکس ہے نا۔ ہاں، مکس ہے یہ۔ ہاں جی۔ واہ جی واہ۔ اے میں تساں اتھے سارے اے ساندے آنے، اے کدے سکی جاتا ہے، پھر نہیں صحیح رہنا۔ جی؟ کیا سکی جاتا ہے؟ نہ، نہ، سکی کسے کم دی نہیں ہے نا جی، ہرا دیکھو جی۔ ڈنگراں واسطے ہرا ہی چاہیے۔ اے ڈنگراں سے لوک مطلب گھر چ کھڑنے نے، ہاں جی، انہاں کی ٹوک شوک بانے۔ تاں لوک پھر کتابیں تو بچی جانے۔ ہاں، سردیاں سیزن پھر اساں موٹا کپڑا استعمال جی۔ پھر او ڈسپلے لانے۔ اسے طرح اساں ڈسپلے اساں نے موٹے لگے نے، ریبن لگی ہے، تنک لگی ہے، ٹھیک ہے۔ اسے طرح کھدڑ ہوئی گیا، کافی ساری ورائٹی ہونی ہے اس طرح نی، سردیاں واسطے جیہڑی استعمال ہونی ہے، او اے چیزاں اساں لانے۔ بالکل۔ ٹھیک ہے۔ ساڑی دکان ہے، اس دکان نا ناں ہے رئیس فیشن، ٹھیک ہے، ڈڈیال قاسمی پلازہ۔ اے جناب، اے جیہڑے باہر لگے نا؟ اے جناب کرتے، ٹھیک ہے، سب تو زیادہ انگلینڈ نے لوک اے پسند کرنے نے کرتے۔ جی۔ ٹھیک ہے، سب تو زیادہ اے نا کرتے انگلینڈ لوک بہت زیادہ پسند کرنے، اس وجہ تو اے کرتے نے بالکل نواں ڈیزائن ہے، شیشیاں والا جناب اے آیا۔ اچھا، انہاں نی قیمتاں کیا اج کل؟ اے جناب نے ڈفرنٹ نے، 1800، 1900، 2000 اس طرح ہوئی گیا۔ اے وی سر تکو کافی ساری ورائٹی ہے، بڑے پیارے سوٹ ہیں، اے سوٹ بالکل نویں آئے نے۔ اے نہیں کہ تون پڑیاں شیشے جنے اس لئی۔ نہ، نہ جی، شیشے کیاں لینے؟ مسوری کپڑا چنگا کپڑا آ، شیشے نہیں نہ لینے، زبردست ہے اے چیز، بالکل نویں چیز آئی ہے۔ یقین کرو، سب تو زیادہ استعمال ہونی پئی ہے۔ اچھا، اے ساریاں نویاں چیزاں۔ اگے اسے طرح ہی جو اے بالکل نویں سوٹ لائے ہوئے، یقین کرو۔ واہ جی واہ۔ انہاں قیمتاں کیا نے ویسے؟ انہاں ڈفرنٹ قیمتاں ساریاں نے، 2000 ہوئی گیا، 2500 ہوئی گیا، 3000 ہوئی گیا، اس طرح انہاں نی قیمتاں۔ اے جی ڈڈیال اندر آئے آں تے اتھا جناب سموسہ چاٹ تیار بھائی ہور کری رہے۔ باقی ویو چیک کرو جناب، ڈڈیال نا بازار نا ویو چیک کرو۔ اے چیک کرو۔ اللہ، اے چھولے نے؟ تکی سکنے ہو، اے جناب تساں دہی بنے ہو، کیا بنے ہو؟ دہی ہے۔ دہی ہے؟ چٹنی ہے۔ ٹھیک۔ مطلب ہر بندے نی اپنی سموسہ چاٹ تیار ہونی ہے۔ چکسواری اندر جاسو، اتھا ہور طریقے نال بنانے، اتھا ہور طریقے نال بنانے، اپنا اپنا طریقہ ہونا۔ تے اس نا مزہ وی اپنا اپنا ہونا۔ تے اتھے چاٹ جیڑی ہے نا، کافی اچھی ہونی ہے۔ اللہ، تساں نی دکان کا ناں آ؟ جی، شفیع برگر شاپ۔ اچھا، برگر شاپ تو مشہور دکان ہے۔ میں برگر شاپ مشہور زیادہ سموسہ چاٹ ہے۔ ٹھیک۔ برگر بھی ہے سارے یار، جگر برگر ہے، چکن برگر ہے۔ برگراں کیا ریٹ اج کل کیا ہے؟ کیا ریٹ ہے برگراں نا؟ انڈے نا 100 روپے ریٹ ہے۔ 100 روپے۔ چکن بھی دینے ہو؟ چکن بھی دینے ہیں، زنگر بھی دینے ہیں، چکن چیز بھی دینے ہیں، چکن انڈا چیز بھی دینے ہیں۔ ٹھیک ہے جناب، تیار ہے۔ ناظرین، اے تکی سکنے ہو، چاٹ تیار ہوئی گئی، سموسہ چاٹ۔ کیڑے کیڑے بندے اس دکان وچ چاٹ کھادی ہے، اسیں بھائی؟ کپیا کونے؟ نہیں، پورا نیمبو دتا نا جی۔ پورا نیمبو ٹھیک ہویا نا؟ زیادہ ہے نا، چلو سارے نچوڑی کنے اس۔ یہ مقصد ہونا نچوڑو، اور کیا ہونا کہ تم کھاسو ڈکرے مالٹے والے۔ نہ، نہ جی، اے نیمبو گیا، آپ گئے۔ مزہ آئی گیا سی۔ اچھا۔ شکر کو اس ٹائم میں چڑھ لگی ہے، شامی نوں بلے بلے سسٹم ختم ہو جانا۔ ٹھیک ہے جی، مہربانی، بڑا شکریہ۔ ویڈیو لائک کرو، شیئر کرو۔